کجایی آرزوی مهار؟ کجایی؟ من ازش شاد نیستم، حرفایی که میشنوی راجع من راست نیستم. Remix by ایمان حاجی نژاد. Ben hala yakamadım masamdaki fotoğrafı. Kabul edemedim kaderime yazılanı. Ve hala bırakamadım bir türlü sigarayı. Sabahlara kadar bekliyorum aramanı. Bir bilsen nasıl özledim seni. Bir tarafım enkaz, bir tarafım ölü. Olsa da konuşsa kalbimin dili. Solmadan gel artık aşkımın gülü. Bugünün tadı yok, nasıl olacak? O bakışın bir adı var beni yıkacak. Güzelim son bir kez sokuldu yanıma. Devlerin aşkı birbirini bulacak. Bu gece bir şeyler yarıda kalacak. Ciğerim hazırlan, bu seni yakacak. Masada son bir şarkı daha çalacak. Ve kalbimin adını yazacak. خوش به حالت دنیا کوچیکه و خیالت راحت جواب ساده میدی به ذهن تنبل جماعت نمیفهمی یعنی چی واقعیت لایه است مهمین دست کی افتاده باشه روایت خوش به حالت به خودت حق میدی همه چی بخواد کلا مردون انسان که فکر میکرد و عقیده داشت عقیده امروز پالای ارزون دوده هاست گذشت اون زمان که عقیده ها هزینه داشت خوش به حالت رو پسرت گرم سرخ گونه هات کل نگرانیت اینه کی نکزت بدون هات واسه مهم نیست که کی کجایی و چی میخوای یا تو باله یه فکر کی شده جاری تو روده هات نه توان تصور نه اهل بحث و تعقل فقط یه جایی پررنگ بعد خواب بعد از ظهر بعد یه نهار چرب با اصحاب تجمل همه میمیریم همه تش به دار توقع Artık kalanların önemi yok. Giden hayatımdan bir parçayı götürüyor. Sanki mahkum oldum arta kalan anılara. O yüzden bendeki gecelerin bir sabahı yok. Hadi yak, anıların önemi yok. Ayrılık vakti gelir zamanımız daralıyor. Tanrı'nın misafiri gibi girdin hayatıma. Şimdi öyle çekip gitmek sana yakışacak. ازم میخوام از کنارم نری بازم بریم جاده ببینیم غروب آفتاب کامل شروع کنیم کارا رو تازه با خریدا مثل ثابت بریم تو کلیسامون با عشق انقدر نمیشه بلیطامون باطل نمیمونیم بی ایمان و ساده تو ساحل تو قمار روزامون میتکونی دوباره دنیامونو به رویا میرسونیم خدا میدونه تو سرم چی میگذره کلی کار و رضا خیلی وقت با علکی میخنده تو هدفی که زخمی سردی دور از مرزی ما رفیقای قدیمی نزدیک قهری وقتی تنهاییم با هم میریم تفریح موقعا دوستم داری با من تو شکی اما یادمی تو سختی منم مثل پروانه دورشم یادم سختی Artık kalanların önemi yok. Giden hayatımdan bir parçayı götürüyor. Sanki mahkum oldum arta kalan anılara. O yüzden bendeki gecelerin bir sabahı yok. Hadi yak, anıların önemi yok. Ayrılık vakti gelir zamanımız daralıyor. Tanrı'nın misafiri gibi girdin hayatıma. Şimdi öyle çekip gitmek sana yakışmıyor. Ama git, bir ufacık daha atarım. Tamam unutamam ama bir gün alışırım. Bu ara İstanbul gibiyim fazla karışım. Gecenin üçü olur olaylara karışırım. Umut yok, güle güle sarışınım. Artık sevişemem şeytanlarla savaşırım. Kaybeden ben olurum bir köşede Remix dağılırım. by Merak etme seni ایمان kendimden حاجی de نژاد. sakınırım. من ازش شاد نیستم، حرفایی که میشنوی راجع من راست نیستم. همه زندگی رو هواخوارام ریز کرد ولی باز به زور رو پام وای میستم. یه پدر ندار و مادر رویایی آخرشم نفهمیدیم ما برای کجاییم. توی این سن آخر دنیاییم ولی توی این سن فدو ما همه خداییم. فکر نکن از اون پوزای تو داریم نرفتیم بالا ما رو دوزای کوکائین و در جا نزدیم زیر چرتای خماری و دورمون بالا اومدن دوزای شماری. هی پشت میدم خودم و هی تصمیم ارباب که شل میگیرم حتی یه تصویر بردار. توهم میزنه که تاثیر از کار اونه چون گرفته یه تصویر از ما. به اون یکی هم که یاد دادم هرچی کم داشت از هرکی دلش میخواست هرچی برداشت. جنگیدم باش خندیدم باش با اون که میدونستم این چی تشت سری خواستال کنه زودو زدن و دزدیدن آلبوممونو ولی نمیخورن هیچ موقع به فاکتورمونو با دست خالی دادیم به فورمونو. یادمون رفته پاک خودمونو گل میزنیم و هیچکی پاک کنه اونو. رامون انقدر دور بود و انقدر خسته انگار رسوندیم منو جال خودمونو. هر کدوم از
از خاطر هم یه قسم رو آنتنسمم سانسوره و روزام تلسمم ضربه زدن همه یه رفقام به اسمم به حسم تو هر برنامه بعدم بام یه قسمم نه کسی خماری تو دید نه کسی نشدیده ولی باز میخوای بری یه جا که نشدیده گوشا از همه جواب نشنیده چشا دیگه هرچی که تشدیده هی داد زدی هیچکی نشنیده روزا میگذرن میاد یه روز لشه دیگه بس دیگه حق تو پس بگیرش حق تو پس بگیرش Artık kalanların önemi yok Giden hayatımdan bir parçayı götürüyor Sanki mahkum oldum artık kalan anılara O yüzden bendeki gecelerin bir sabahı yok Hadi yak anıların önemi yok Ayrılık vakti gelir zamanımız daralıyor Tanrı'nın misafiri gibi girdin hayatıma Şimdi öyle çekip gitmek sana yakışmıyor Ama git bir ufacık dağıtırım Tamam unutamam ama bir gün alışırım Bu ara İstanbul gibiyim fazla karışım Gecenin üçü olur olaylara karışırım Umut yok güle güle sarışınım Artık sevişemem şeytanlarla savaşırım Kaybeden ben olurum bir köşede dağılırım Merak etme seni kendimden de sakınırım ya عدل مطل دیدونه یه دل دارم که خونه اگه میتونی بشونش جرأت داره که جورش عدل مطل قسم به قلبم مثلا نمیگستم خطر و کفن و مرگ و زنگ قبرم عدل مطل چند خط کردم تو چند ضربت ده تر میشن قشنگشن عدل و مطل و تحقیر یه گردن یه تفسیر دیگه جلوتر خطی جفت هات و فرچین چیزی نگم از عشق چشم تو بگو میگم چشم نگم از شب و مغزش چشم تو بگو میگم چشم یعنی نگم نخسم از این آدم های بی مصرف ولی تو که بهتر از همه میدونی من چندم چشم تو بگو میگم چشم اصلا بگو نخونم چشم تو بگو میگم چشم اصلا بگو نمونم چشم تو بگو میگم چشم اصلا بگو بچم نمیتونم اصلا بچم چشم تو بگو میگم چشم تو ابرو دماغ و دهن پر از خون لیلای من نیبابه اون به میگه تو مجنون لیلای من دیوونه است عین خودم بیخونه است میگه با هم بمون پس منم بهش میگم چشم لیلا میگن که تش شهره عشق من و تو سهله ولی یک کلمه هرگز لیلا انا میخوام بخونم ولی زندم من لیلا قنگا Artık kalanların önemi yok Giden hayatımdan bir parçayı götürüyor Sanki mahkum oldum artık kalan anılara O yüzden bendeki gecelerin bir sabahı yok Hadi yak anıların önemi yok Ayrılık vakti gelir zamanımız daralıyor Tanrı'nın misafiri gibi girdin Remix hayatıma by Şimdi İman öyle Hacı çekip gitmek Necat. sana yakışmıyor yeah. کجایی آرزوی مهار کجایی دیدمت رفتی به همراه با کجایی بعدتون نفرتم شد از بهار کجایی زمستان سخته اما در خیال دارم میایی اگه امید نبودی به دنبالت نمی اومدم حتی یه بار چه دخترها که از صفای همخوابی با تو کشیدن عذاب و من دیدمت رفتی به همراه با چه نقاشایی که از تو سجوی خیال با تو کوچه غم و تاریکی کشیدن چراغ و تو پیدات نشد من دیدمت رفتی به همراه با من دیدمت اساسا نیه هیچ ملوسکی هم نمیاد تو چشم اونی که صداقتشو میزنی مثلا اگه خونه هایی آمارش میاد میشنوی میشی سال تو دل تو خرج کردی یکی دیگه حساب نخوری فشار این گشنوازی ها و زار دختره و شرف و که نمیکنه کسا نخوری فشار حسابمون بی حساب رفیقم کجاست مگه نیومدی کل این مسیر آزگار و دست خالی هست و باز مگه چی کشیدم تو اشغال خودم که جلو تو نذاشتم همه شو بخوری ناس باز شلاش با کلاس خوب خراب هرچی بودیم مگه نزدیم با هم همین یه لقمه نون و گاز رفیقم کجاست Artık kalanların önemi yok Giden hayatımdan bir parçayı götürüyor Sanki mahkum oldum artık kalan anılara O yüzden bendeki gecelerin bir sabahı yok Hadi yak anıların önemi yok Ayrılık vakti gelir zamanımız daralıyor Tanrı'nın misafiri gibi girdin hayatıma Şimdi öyle çekip gitmek sana yakışmıyor Ama git bir ufacık dağıtırım Tamam unutamam ama bir gün alışırım Bu ara İstanbul gibiyim fazla karışım Gecenin üçü olur olaylara karışırım Umut yok